اصغر پیا پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی پئی آں دعا اے، شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی پئی آں دعا اے، شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی پئی آں دعا اے، شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ او تیݙے ہک گھٹ پاݨی دے کیتے، تیݙے ہک گھٹ پاݨی دے کیتے، او نہ مک ویسن دریا اے، شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی پئی۔ او تیݙی پیاس توں تھی قربان ڳیا۔ پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی پئی۔ اے او شہید ہے پاݨی ملے پووے۔ جیڑھا بابے دی غربت دی آواز تے لبیک کر کے پینگھے کوں ڈٹھا ہے۔ شالا ٻچڑا پاݨی۔ رووݨ دی آواز سݨ کے میرے آقا خیمے وچ آئے، فرمیندن، بھیݨ کوئی پردہ دار مر ڳئی ہے۔ شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ بی بی آہدی مویا تے کوئی نہیں۔ پاݨی منگݨ ویندا ہے۔ ہو توں غربت دے ہوکے ݙیندیں، اصغر پینگھے وچ نہیں سمدا۔ پاݨی ملے پووے، اصغر پیا پاݨی۔ سید فرمیندن، اصغر دی ماں، اصغر میکوں ݙے، میں اوکوں پاݨی پلاواں۔ شالا ٻچڑا پاݨی ملے پووے۔ بی بی آہدی ہے، توں بانیِ شریعت دا نواسا ایں۔ میں منگدی پئی آں دعا۔ آقا میرا دل نہیں آہدا توں اکبر دے قاتلاں توں سوال کریں۔ پیا پاݨی منگݨ ویندا ہے۔ سید فرمیندن، اصغر دی ماں، میں نانے دی امت توں حجت تمام کرینا۔ پاݨی ملے پووے، اصغر۔ وارث دا حکم من کے میری سیݨ پینگھے دے قریب آئی ہے، کپڑا ہٹایا، پتر آکھاں یا انج آکھاں، بے بس تے مجبور ماں۔ پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی۔ اپݨی ناکام حسرت پینگھے توں چائی ہے، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ پاݨی ملے۔ اصغر دے سکے والاں تے کنگھی کر کے آہدی ہے، ناراض ہوسیں، اڄ تریجھا ݙینہہ ہے، ساݙا پاݨی بند ہے۔ پاݨی ملے پووے۔ ہو پاݨی ہووے ہا، ماں تسا نہ ٹورے ہا۔ شالا ٻچڑا پاݨی۔ میݙی غربت دی شکایت اپݨی ݙاݙی کوں نہ کریں۔ پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی۔ بی بی رو کے آہدی ہے، او تیݙی پیاس توں تھی قربان ڳیا۔ پاݨی منگݨ ویندا ہے، میں منگدی۔ تے پیو فضل دا قدر شناسے، او ڳئی ویڑھ سپا۔ ڳئی ویڑھ سپا ساݙے خیمیاں کوں، او چن اصغر بعد عباس ہے۔ پاݨی منگݨ ویندا ہے۔ او ہے پاݨی حق تیݙی ݙاݙی دا۔ میں منگدی پئی آں دعا۔ تے متاں امت کرے احساس، او شالا مل پووئی۔ میں منگدی پئی۔ شالا مل پووئی گھٹ پاݨی دا، تھی ختم ونڄے تیݙی پیاس۔ شالا ٻچڑا پاݨی ملے پووئی۔ پیا پاݨی میݙے کول، اصغر پیا پاݨی۔ بی بی آہدی ہے، میں شہید ٹر کے ڳئے، توں ٹر نہیں سڳدا۔ بابا چاتی ویندئی، ونڄ اللہ دے حوالے ہو، میݙی کیویں نبھسی پئی نبھیساں۔ شالا ٻچڑا پاݨی ملے۔ میرے آقا نے اصغر کوں چایا ہے۔ پاݨی منگݨ ویندے میں منگ تے ایویں سٹ ڳیا ای پیو دے سینے نال، جیویں قاری دے ڳل قرآن ڈھہندے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندے۔ اصغر کوں چا کے میدان چ آئے۔ شامی ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، تھک ڳیا ای حسین۔ قرآن میلا لئی آندا ہے، ایندا قرآن نہیں منݨا، مارو۔ یا میرے آقا دے قدم رکے۔ سید فرمیندن، او قرآن نہیں، ناطق قرآن۔ قرآن دا آخری ورق ضرور ہے، محنت ہے۔ ݙو شاہیاں دی وائی کوں تس کیتا مجبور ہے۔ سیدہ نے میاں مجرم تہاݙیاں نظراں وچ۔ تے ٻال تباج باجھ قصورے وا آئی ہکل رباب دی۔ بی بی آہدی اے نہ منگ پاݨی وا، میکوں پتر مویا منظور ہے۔ میرے آقا فوج اشقیا دو ݙیکھ کے فرمیندن، شامیا، میں انج نہیں آہدا جو رسول دا نواسا۔ میری اے ہج کوئی نہیں جو میں علی دا پتر ہاں۔ میں انج نہیں آہدا جو دریا میری ماں دا حق مہر ہن۔ اتنا سمجھو کلمہ پڑھدا مرد مسلمان۔ دریا بھری چواندا پیا ہے، ہک گھٹ پاݨی دا چا ݙیوو، میݙا معصوم ݙاڈھا تسا ہے۔ اے آہدن حسین، پیاس آپ کوں لڳی ای، ناں ٻچے دا کریندیں۔ تیرا معصوم آپ پاݨی منگے تاں ݙیسوں۔ میرے غریب امام نے چپ کر کے زمین تے چادر وچھائی ہے۔ پتر دیاں نکیاں نکیاں ٻانہواں اپݨے ڳل چوں کڈھیاں، چادر تے سمایا ہے، منہ چمیا ہے، دو قدم پچھا ہٹ کے فرمیندن، پاݨی منگ۔ شالا ٻچڑا پاݨی ملے۔ سما کے ہٹیا ہے، ٻچہ تڑپݨ لڳ ڳیا ہے۔ سید فرمیندن، کیوں میرے لال، زمین ݙاڈھی گرم ہے؟ آوارہ نہیں بابا، میں تیری آخری قربانی آں، نبیاں دیاں نگاہاں لڳیاں ہویاں۔ میری دادی ہاجرہ آئی کھڑی ہے، دادی سارہ آئی کھڑی ہے، دادا ابراہیم تے اسماعیل آئے ہوئے، میں ساریاں توں شاباش گھنݨی ہے۔ بابا اے چادر کڈھ لے، مینوں اس تتی ریت تے سما، میں ڄاݨاں گرم زمین ڄاݨے۔ میں منگدی پئی آں دعا اے، شالا ٻچڑا پاݨی ملے۔ ستا ہے اصغر۔ پیا پاݨی منگݨ ویندے میں۔ ترے ݙینہاں توں پاݨی کوں ترسدی ہوئی زبان حلق نالوں جدا ہوئی ہے۔ پاݨی ملے پووئی۔ معصوم دے معصوم دو ہونٹ کھلے۔ میں منگدی پئی ہاں دعا۔ ہولے ہولے آواز آئی، شامیو، میکوں ݙاڈھی پیاس لڳی ہے۔ پیا پاݨی منگݨ ویندے، میں ٻچے دی حالت ݙیکھ کے فوج یزید دے کئی سپاہی منہ پھیر کے رووݨ لڳ ڳئے۔ کئی عمر ابن سعد کوں آہدن کہ کوں آکھ ٻچے کوں پاݨی پلاون، ورنہ خون دے دریا وہویسن۔ اے ٹریا اے تے اتھاں آیا اے جتھاں حرملہ کھڑا اے۔ اشارہ کر کے آہدے، جلدی کر، ݙوجھی وار اے معصوم پاݨی نہ منگے۔ قبلہ، حکم ملݨ دی دیر، اس ظالم نے زمین تے گوݙی لائی ہے، ٻال دے ڳل توں کئی گنا زیادہ تیر اپݨے ترکش وچ چڑھایا ہے۔ ٻچے دے ڳل تے نشانہ کیتا ہے، نشانہ ٻال دے ڳل تے نہیں، ماں دے جگر تے قائم ہویا ہے۔ دروازے توں ہولے ہولے آواز آئی، نما، میں خاتون دی نونہہ ہاں، میرا نکا جیہا پتر ای، میرا ݙاڈھا نازک رشتہ ای، سیداں نال نہ توڑ۔ قبلہ، ایں پوری جوانی دا زور لایا ہے۔ کمان دے ݙوہیں سرے مل ڳئے۔ ماں ویݨ کیتا ہے، زمین کمبی ہے، قاتل دا ہتھ ہلیا ہے۔ تیر ڈھے پیا ہے، وت چایس، وت ڈھتھا ہے۔ جیڑھے ویلے تریجھی وار ڈھتھا ہے، پیر دی ٹھوکر مار کے آہدے، مریندا کیوں نہیں؟ اے آہدے، تہاݙی جو غیرت تے حیا ختم ہو ڳئی ہے، آ میرے کول ٻہہ، میں تیکوں ݙساں میں کیوں نہ مریندا۔ کول ٻلہایس، اشارہ کر کے آہدے، او ہݨ ݙیکھ قنات اخیری تے۔ تے جیڑھی جا توں ݙسدی اے بھاری، میں تیر کوں ہک ہک چھک ݙیندا ہاں، او جا ہلدی اے کئی واری۔ اے آہدے پھپھیاں یا امڑی ہے۔ تے معصوم دی درداں ماری وادی اے، میری محنت نہ، میری محنت نہ برباد کریں، نہ تیر کوں چھک ݙے ناری۔ میں منگدی پئی ہاں دعا اے، شالا ٻچڑا پاݨی مل پووے۔ او حرمل نے تیر کمان وچ پا ہے، دل ازمایا امڑی دا۔ حرمل نے تیر کمان وچ پا ہے، دل ازمایا امڑی دا۔ او نہ ٻولݨ والے نے کیویں، نہ ٻولݨ والے نے کیویں، او نہ پاݨی دا چایا اے، شالا ٻچڑا پاݨی مل پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندے، میں منگدی پئی ہاں دعا اے، شالا ٻچڑا پاݨی مل پووے۔ او جوہر اصغر دی شہادت نے حیران نبی سب کر چھوڑے۔ جوہر اصغر دی شہادت نے حیران نبی سب کر چھوڑے۔ او ایویں باجھ قصور مریندا جو، ایویں باجھ قصور مریندا جو، او نہ پتر ݙیکھے کائی ماء اے، شالا ٻچڑا پاݨی مل پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندے، میں منگدی پئی ہاں دعا اے، شالا ٻچڑا پاݨی مل پووے۔ اصغر پیا پاݨی منگݨ ویندے، میں منگدی پئی ہاں دعا اے۔ شالا ٻچڑا پاݨی مل پووئی۔